اچھا ویور، کال آندی کھڑوتی ہے تے کال میں اٹینڈ کرݨا پیا، ݙیکھاں کون ہے نا۔ بھرا، انہاں ٻہوں وݙی نیکی کیتی ہے۔ اڄ دے دور وچ تہانوں پتہ ہے کہ بھائی اے جیہاں کم جیندے وی ہتھیں 10 روپے لڳ ونڄن تاں اوہی واپس کوئی نہیں کرے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیر خیریت؟ میں اشتاق پیر، سݨدے پئے یوٹیوب چینل اشتاق پیر ولاگ۔ جساں آئے تاں ایجنسی تے سکلین کول پٹرول پمپ ساکوں اتھے موبائل ملے۔ تے موبائل پنجے بندے چکے ہیں، ݙٹھے نہیں، لیکن پتہ نہیں سارے اڳوں آ ڳئے موبائل۔ تے اساں موبائل چا کے تے نمبر آنے، نمبر ہے آنا، نمبر آنے، ادھر تے کہیں نہ کہیں کال ضرور آسی۔ اساں دے کھڑے دے سکلین ݙساویں اگر کہندا ہووے تاں۔ اے سکلین کھڑوتا ہے، پاس آکھیا نے دکان تے پیا کہ ݙکھیسی۔ اے اساں تے لڳے نے اڳوں تے کہندی کال ہے، دکان لوک کو ݙیکھو کہندی کال آندی۔ تے 10 بندے کھڑوتے ہیں۔ تے 10 بندے دے وچوں کہیں وی نہیں ݙٹھا بھئی موبائل پیا جاتے۔ تے ساݙے کول آ ڳیا جناب، تے میں ویندے پیسے دی مترال تے۔ تے اچھا چلو دکان نال ہݨ ساکوں ݙکھیسوں دکان تے کہندی کال آندی جو تے۔ جیندی کال ہے، او سبت گھنو کہ نہ گھنو، تساں ݙساؤ۔ جیڑھا غریب بندہ ہوسی پریشان، تاں انتظار کریندے نے کہ کال کر لے آندی ہے۔ اچھا ویور، کال آندی کھڑوتی ہے تے کال میں اٹینڈ کرݨا پیا، ݙیکھاں کون ہے نا۔ نمبر پھر 447 ہے۔ السلام علیکم۔ ہیلو۔ وعلیکم السلام جی۔ ہاں، واقعی موبائل تیرا ڈٹھا ہے۔ کون لاندے پیا ہو؟ فرمان لانا پیا۔ اچھا، میں اشتیاق فقیر ڳالھ کرنا پیا تے تیرا موبائل میرے کول ہے۔ تے ہݨ تاں صحبت ہی بڑھدی ہے۔ ہیلو، آواز کٹ ڳئی تیری۔ ویور دی آواز کٹ ڳئی ہے تے ولا کال کریسی۔ تے ݙیکھیں نال رابطہ کرینے۔ کیا ویور دی وت کال آ ڳئی ہے۔ تے کال سݨدے پئے نے کم۔ ہیلو۔ کون لیندا پیا، فرمان؟ اچھا، اچھا، میں ذرا گامے تے آیا تھا، موبائل میکوں ملیا سکلین والی دکان تے پیا ہئی۔ او روڈ دو تے نا، میں اچھا سکلین کول پچھا، سکلین آکھے یار پتہ نہیں، میں تاں پتہ کونی کہندا نا۔ میں اشتیاق پیر لیندا پیا۔ بس چنتا نہ کر، موبائل میرے کول ہے، جیڑھے ٹائم آویں انشاءاللہ گھن ونڄیں۔ اچھا، تے میں آیا گامے، تھوڑا میرا کم آئی۔ تے میں اتھوں تھوڑا جیہا 5، 10 منٹ کم ہے، تے میں وتی میں نکلساں، وت میں انہوں گھنٹی کر گھنی ہے۔ ہاں۔ چلو ٹھیک ہے، اللہ دکان نال انشاءاللہ مل گھنے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک۔ اچھا ویور، اچھا ویور، منے دی کال آ ڳئی ولا کے۔ اس نے فائنلی آکھ ݙتا، اساں جگہ منتخب کیتی، انشاءاللہ اتھاں ونڄ کے موبائل لینے ہیں۔ دیر لڳ۔ اساں اتھاں ونڄ کے اس کوں موبائل لینے ہیں، دا موبائل غریب دا جو ہے کہ لازمی ڳالھ، او پریشان ہی ہوسی۔ ایویں ساݙا موبائل ڈھے ویندے، اساں کتنے پریشان تھی ویندے ہیں۔ تاں اگر اے موبائل اساں کھاوݨا چاہواں تاں بالکل اتھاں تے کیا ہے، کوئی پتہ ہی کوئی نہیں، 10 بندے ݙیہدے ہن۔ لیکن اے انسانیت دے خلاف ہے کہ کہیں دی شے ملے اور اس نوں ہڑپ کر ونڄݨا۔ جی رمضان دانا نائی جیڑھا کہ مشہور ہے، پٹیاں مٹیاں لیندا رہندا جگہ ہے۔ اساں اوکول ویسوں انشاءاللہ۔ تے خیر ہوئے تاں اللہ دکان جانو سامان کو موبائل حوالے کریسوں۔ ویور، اساں اپݨا فائنلی موبائل جنے تے پہنچا ݙتا، غریب دا موبائل ڈھے ڳئی۔ ہک میرے شہر علاقے تے سیاݨے دوست ہن، فرمان تاں ناں، فرمان ہی کہنا۔ جی ہاں۔ فرمان دا ناں ہے۔ کیا کہنے فنی ویڈیو بݨانا سݙے دے تقریباً کوئی دا موبائل دے حوالے سے اللہ موبائل نہ چلا دکان۔ تے انشاءاللہ اساں اپݨا ساݙی ذمہ واری اساں پوری کیتی ویندے تے انشاءاللہ جینوں وی ایں جیہا کم، ایں جیہے واقعے پیش آن، اوندے نال حمایت کیتی کرو، نہ کہ جیب وچ توں ݙتا کرو۔ تے خوش اللہ تکم دا۔ سب جیسے بھرا، انہاں ٻہوں وݙی نیکی کیتی ہے۔ اڄ دے دور وچ تہانوں پتہ ہے کہ بھائی اے جیہاں کم جیندے وی ہتھیں 10 روپے لڳ ونڄن تاں اوہی واپس کوئی نہیں کریندا۔ تے انہاں ساکوں جیڑھا نا موبائل واپس کر ݙتا ہے۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ تساں انہاں لوگاں نال تعاون کیتا کرو۔ اے جتنا وی خوبصورت ویڈیو بݨانے نے، ساکوں اے علاقے دے منظر ݙکھانے نے، ساکوں ٹر پھر کے ویڈیو اپݨا ٹائم ویٹ کرینے نے، کڈھینے نے تہاݙے واسطے۔ تاں انہاں دے ولاگ ݙٹھے کرو، انہاں کوں، انہاں دے سبسکرائبر جتنے فالوور مطلب تساں تہاݙے کول تھی سڳدی ہے، انہاں دے نال تعاون کیتا کرو۔ اے ساݙے علاقے دے ہن۔ اور انہاں دا اے ڳالھ میکوں ٻہوں پسند آئی ہے کہ انہاں ہک خود میکوں جیڑھا نا، انہاں کوں میں کال کیتی ہے اور انہاں میݙی ڳالھ سݨی ہے، انہاں عمل کیتا ہے۔ نہیں تاں بعضے بعضے لوگ ہوندن کال چݨ کے تے نمبر بند کرن، سم بند کرن چا، تے ولا او ہر شے کوں ہڑپ کر ویندن۔ موبائل وس دی ڳالھ کونا ہئی، وچ سم ودی ہئی، وچ بندے دے نمبر ہوندن طرح طرح دے، حساب کتاب، تاں اوندے وچ بندے کوں مجبوریاں تے پریشانیاں بݨدیاں۔ تے اس واسطے انہاں میݙے نال ٻہوں تعاون کیتا۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے، اللہ پاک انہاں کوں خوش رکھے، اللہ پاک اساں آہدے ہیں کہ انہاں کوں ایویں ہسدا تے وسدا رکھے۔ آمین۔ ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی جی، ٻہوں مہربانی صاحب۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ زندہ باد جی۔ خوش ہو۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے ویور، ویڈیو دا اینڈ کرنے پئے، ساݙی ویڈیو پسند ہے، چینل کوں سبسکرائب ضرور کرنا ہے۔ انشاءاللہ وت ملسوں نویں ویڈیو دے نال۔ تب تک کے لیے خدا حافظ، زندہ باد۔